المفروض انت تعرف ال facts عنها، لان هي اكثر شيء مضر تقريبا من ناحية من ناحية ال fast شيء. food، ال fast food. زين، عندنا برادو يسوي losers finals، والفايز، لا، losers finals، الفايز يلعب ضدك. دوم سوي. انا اصلا already تحددهم هم اثنين في البطولة. هي بس انا اوه. بس حق okay. انا اريح برادو، احب الدكتور الصراحة. هو لا، دوم سوي، يعني سوي وبرادو تحدوا كذا مرة من قبل، ودوم سوي يخسر، يعني مو بسالفة انه it's convincing ولا لا لا شيء. لا، هي انه يكون قريب، وبعد اصلا في مرة غلبها، انا متاكد على الاقل مرة، بس اتوقع حتى يمكن اكثر، ما ادري. ما انا ما اتذكر بس. انا اتذكر كان distance، ما distance، ما مو مني يعني. جت فترة كيركس، مو كيركس، برادو. ما كان عنده هواي غاز، okay. جت فترة برادو شي fell down، washed up برادو. That's so neutral B. هذا الشيء اللي ما شاء الله عليه يسويه، ال reaction ماله okay حق neutral B، وايد يسويها، يعني هاي 5 health، يعني recover 30 تقريبا. يعني تقريبا. صح، okay، nice down smash من سوي، خذ ال stock الاول برادو. انا زعلان سلطان، ليش انت زعلان؟ سلطان زعلان؟ لا، ما تحصل. عباني سالفة سماش 4 side event. انا هو موجود. the triple side event. احسن احسن، تستاهل الصراحه، ليش ما في بطولتين ورا بعض؟ نحن مو شايفينك من كيوجن دوجو، لا يجوز. بالعكس احسن. لا، انا I like. تلعبون سماش 4 بدوني، ما ادري هو ما حد مرة قال لك. واحد ما مرة واحدة ها مارتشي سان قال خلينا نسوي سماش 4 doubles عشان يفوز بشيء، ما لاحظت هالشيء؟ غصب يحصل شيء، وفوقها حط وياه تقريبا احسن واحد. سناك يلعبون double سونيك، انت في اذا شي تعرف يعني تعذيب ترى double سونيك. اي، واحيد انا ونسيت منو كان، ايش يسمونه؟ ميسي. صرنا ميسي. double كلاود، كانوا يقولون حقنا ban، هم يستخدمون اثنين سونيك، يستهبلون. صدق double كلاود ban؟ هي بس بعدين خلونا نحاول ترى خسرنا. okay، ال up air ذبحت. لا بس صدق يعني اتوقع ان يعني برادو هو احيانا يوصل لمرحلة انه شي خلاص ما يبغي يلعب، يعني هو من نفسه يقول انه خلاص احس اني اديت اليوم شي، احس انه لو طلعت الثالث عادي. هي هو شي يوصل هاي المرحلة. انا بعد. بس انه انا دوم كنت اختياري يكون راضي. بس ان السالفة ان اتوقع اذا سوي بيفوز بيكون انه هو بيكون خلينا نقول adaptation اكثر من ها. كيف؟ Is the stream lagging or is it just me? It seems fine in our end. Yes. Yes, exactly. Just you. سلطان ما يتفاهم. Okay. لاحظت ان برادو وايد سوي back throw و up throw. Oh shit. ال comeback comeback بس شي. والله انا من زمان ما جبت سبايك احس. انت بس بكلاود جبت سبايك. وايد اذبح side B. Side B. اه صح، back throw، شوف up throw عنده guaranteed combo، ما ادري ليش ما يسوي damage. هو اعطاني بس ابي يذبحه خلاص، ما فرقت عنده. حتى ضدي انا زين كان يسوي هالشيء وايد. سوى charge حق ال gyro قدامه. غيبه. ليش شي الشات وايد toxic يا اخي؟ اوف اوف اوف. اوه. لا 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 سلطون، يعني قلنا انك TO، بس يعني نقدر نسوي لك ban عادي، time out over. Okay، grab، back throw. نعتذر من back. سعود بسبب سلطان. Grab، okay، اوه، nice air dodge، اتاخر على شوية من ال up air. شو هال trade؟ Clank. Retardation. بس لا. بعتذر. Shit، landing up landing، سمعت؟ شوف كيف سوى ال landing nair، بعدين شي على طول up tilt. بس كان وايد غريب ال clank، اول مرة شفت شيء بالغلط. تعرف هالشيء اللي اقول. لا لا، سلطان تو سوي كان يقول ان سيف هذا يقول ال up tilt طلعت بسرعة، يعني شكله مسكته كان يسوي شيء. مالت برادو روب. إيه. وتقريبا صح؟ انا ما اعرف شو القوة. كل بطوله غير. اظني 3 band مع دوم يسوي عادة زي 3. لا. لا، ناس يتفلسفون. بالنسبة لي انا ال DSR شيء غبي. اللي هو Dark Souls. اسمه ديفيد stupid. لا، في modified، بس بالنسبة لي ال DSR او Dark Souls Remastered او ديفيد stupid rule بالنسبة لي، يعني انا اشوف لان هالشيء اصلا كنسلوه في سماش 4 اصلا، بس تسوي ban وخلاص، that's it. شيء غبي الصراحه. لان الستيجات شوي يعني كيف اقول لك؟ تعطيك advantage وايد. ما بجي انه لاحظوا ان وايد ناس مثلا يحبون stage، يعني يعني مثلا انا وانت مثلا في stage انا فزت فيه، بالنسبة لك انت بعد okay، بس في stage انت فزت فيه بالنسبة لي انا مو okay. على اخر شيء سماش 4 غيروا هالشيء، قالوا انه شافوا انه ما في فايده وايد لا والله ما سوى شيء، كان يقدر يسوي شيء عليه. لعبها بطريقة safe. safe ولا؟ nice side B، كنسلوا عشان ست ستيجات. الكم. هي ست ستيجات، بس انت عندك في لعبه وايد يعني مو بوايد، في عندك تقريبا ستيجين نفس الشيء. وايد، اثنين ستيجين نفس الشيء، وايد، 10 ستيجين نفس الشيء. لا، بعد عندك Battlefield Yoshi's تقريبا كم Time Flats، عندك Small Battlefield PS 2، عندك Northern Cave، عندك Kalos. هي ترى هذا الستيجين هذيل. يا اخي برادو شو يسوي يا اخي؟ بس شوي شوي. عصب. خلينا نسولف. انت تقول مو مهتم، ها؟ الله. هو oh shit، ال back air. عندك frame واحد بس، okay، we fair، ال back air وايد اكثر، بس still impressive. حبيبنا دكتور، انت best person، best human. ما اعرف، انا صراحة انا اشوف ان ال Dave stupid rule ما منهم، ما داني الحركه، لانه وايد ناس كانوا يتلخبطون، انا فزت في هال stage ولا فزت في هال stage؟ بس انت تبغى ال stage. oh my God، oh my God. مستحيل. هيبة. أوه، قال تبع الفاظ، ما اعرف طلعت في اي سماشرز العريقه يعني، صح؟ إيه يا عمي، ياسي غلط، هو اللي قال ان ياسي غلط. ايه. فهالشيء اللي خسره يعني. شو رايكم في ال stream guys؟ Are you guys enjoying the stream so far؟ هاي سويتشات منو؟ ما بسويتشتي. ما عنده ال guys switch، ابغى يعرف شيء مهم اني اعرف. ها سويتشات اللي on stream؟ Okay. انا انصدمت، اقول في Fall Guys منو Switch؟ Fall Guys بين كل ال consoles Switch. هذا حاطين حق اليوم Switch. اصلا بس اونلاين اتوقع، ما في شيء mode جديده. Anyways, back to the match. Game 3. Prado's up 2-0. ايش نسوي؟ ما يعرفون اي stage اختاروا، شكلهم نسوا. Okay, let's go game. ما اعرف اذا يمكن نسوا بالغلط اختاروا stage، ما اعرف، بطالع. Okay, never mind هال stage، لانهم قالوا نسوا اتوقع. علي. عندك monitor زيادة بعدك تبغى تبيعه؟ Question mark. لا للاسف. اسال كي جي، هو بطل ال monitor، بس ما اعرف اذا يعني هو كان يبغى يبيع ال monitor كي جي، بس اخوه بطل الكرتون، فما بعين ما قدر يبيعه. اخوه بطل. مال بوب كورن حلو. ايه. مسكين، كان خلاص already بيبيعه، يعني خلاص عنده واحد بيشتري. اين مكتوبة طلع، يعني راحت عليه، يعني يمكن بعد يبغى يبيع. اسال الكي جي. Shout out كي جي اللي ما اعرف ايش. والله Flappy Bird استوت هذا ابي ابي ابي. اوه صح، انا عندي شاشة زيادة بس خربانة. اذا تبغي شاشة خربانة عند اخوك. بس ان ال HDMI ما يشتغل. بس ال HDMI ما يشتغل. Okay، يعني كل حد عنده HDMI زيادة اكيد. لا، يعني HDMI مال الشاشة ما يشتغل. Okay. اذا تبغيه حق كمبيوتر يعني okay. ايه. في اصلا وايد اشياء بدال HDMI. في شيئين اعرفهم بس زين صامين. اشتر لك HDMI adapter، انا ما فكرت في الموضوع صح؟ اشتري HDMI adapter للكمبيوتر، adapter لا خرابيط هاي عشان تركب. يا اخي شو تعرف اذا سوى back air من هناك؟ Nair back air ترى تروف روب، بس ما يعرفونها وايد ناس. يعني جاب حتى ضربه من ال nair اللي perfectly تجيب على ال back air، اللي هي الضربة اللي ورا تكون. I feel bad for سوي صراحة. لانه وايد وايد بدع في ال bracket. يمكن يوصل. لا، يعني وايد بدع في ال losers صدق. كل شيء true مع روب غش. بس زين، Game & Watch هذاك اكبر masher top player، ما بدون ذكر اسماء. PK Freeze. I feel bad for سوني صراحه. رونالدو. اوه، nice. ال read، oh my God، insane، nasty. okay، والله اوه، كان بينهيها، اوه. no way. اوه، لا، اوه، he made it back. ما عنده وايد غاز. nair، laser، gyro، اوه، كان بيمسكه بس ال down tilt على ال jab. عنده وايد اشياء سيئة. اوه، يا اخي، هال recovery مال روب. غش، صح؟ ما لازم يسوي قطع، ما عنده وايد غاز. اوه. يموت، ما عنده غاز. ما عنده بترول، خلص البترول. الله، اذا down throw، down throw اكثر up air يمكن تفوز. okay. fact، ال nair مالت okay. لازم تسوي لها SDI out، fun fact. okay. بابا. 88، 89 بدون اي نوع من ال answering. oh my God. uh oh. ليش ما صد؟ uh oh، اوه، okay، oh، oh shit، اوه، 50 50، اوه. كان نسوي up smash، ال mash مال. God، لا، توهق على اخر شيء. okay. توهق على اخر شيء، سوى air dodge، ما قدر يسوي شيء بعد ال air dodge.